دمی چند دیره هم زی جوډیشل پالیسی که اعلان شد، از بعد چی بسیاری کیسا بسیار زود زود ختم شده رهیه. بسیار کم ایتر کیسا بوده که مطلب چلیده که ما بگی کدام یک سال چلیده یا زیادتر چلیده. آلی هم اینالی تر گفته شده که اینالی مثلا سیول کیس استه که یگو پراپرتی مسئله استه، یگو فامیلی مسئله استه که او دنده 3 ماه، 4 ماه شمو ختم کنید باید که. امو تر یگو مسئله زدن کندن مشنه، یگو جگړه مشنه، او کیسا امو تر گفته که شمو دنده 3 ماه یا 4 ماه ختم کنید. اگر کم بیش دور دراز مشه فرق نداره، لیکن ایتا نشه که 3 ماه تو 3 سال شونه. و مو بسیاری کیسا که مو تو یک بسیار کلان ریشو شی زود فیصله شده رهی استه. و کدسی قاطی هر جج که استه اونا اش یک ریزلت می‌خوایه که ما دینی مهینه که استه شمو ره ما 100 کیس دادم، دنده ازو چند شی فیصله کدین شمو؟ اگر شمو از 50 شی کم فیصله کدین، چرا؟ دیگه چرا نشد؟ چی مسئله ایتو بود؟ چی وجوهات بوده؟ باز اونا باید که بوگه که ازی وجه اینی کیسا ما فیصله نتنستم. ولی باز مو تونی یک بسیاری ججا خوب فیصله کده رهی استه و زیادتر کیسا را ختم کده رهی استه. خب، بریسټر صاحب، از حواله وکیل که استه، عام تاثر د منه مردم از مو استه یا د منه تمام مردم استه که یک وکیل راست را دروغ ثابت کنه، دروغ را راست ثابت کنه، اونو کټه ترین وکیل استه. آیا د منه شعبه وکالت که استه، د منه ازی صداقت چقدر صندوق گرفته مشه، حق چقدر صندوق گرفته مشه، یا ضرور استه که اگو نفر که استه، اگو کیس مشه، او که استه باید او ره دروغ ثابت کنه یا راست ثابت کنه؟ ای چه رقم اگو یک سایکولوژی مردم استه؟ بالکل درست. آنی یک سایکولوژی خی از مردم از ما پیشتر شاید دیگه مردم، نه، مردم از ما آمده که وکیل کلان امویه که دروغ راست ثابت کنه یا راست دروغ. د خیال از ما بالکل غلط گپ استه. حالا اگر پیش از ما اینال وکیل که د نه عدالت موره خو یک ثبوت داشته باشه، باز یک جنگ می‌تنه. اگر پیش از ما یگو ثبوت نباشه، ما دروغ راست یا راست دروغ ثابت نمی‌تنم. دیگه یک امی سایکولوژی که آمده گپا که استه، این زیاد فکر نکنم که درست باشه. دیگه یک حساب از این چیز ما بگی خو ای گپا شده یا مشنم. اصل کار وکیل که امو که حق نفر استه، اونمو حق ازو باید که ملاو شنه. اینال ما که گپ از خود بگم یا امو نفرا که د لندن که از ما بوده یا د اینجی که از ما استه، کوشش از مو امی استه که امو نفر حق شی استه، امو حق شی ملاو شنه. مو ای نمونم که امی حق از تو استه، حق از تو باید یو کس دیگر ملاو شنه. نه، نه، ایتر مو گی نمونی و ایتر زیادتر وکیلا نمونه. شاید د منه ازی یک چند نفر باشه که کوشش مونه، کده نمی‌تونه، کوشش مونه، ولی کامیابی شی کم زیاد چیزش کم استه. یک مین چیز وکیل کوشش میه که امو حق استه، اونو باید ملاو شنه. وقتی یو کس پیش وکیل که مایه، موگه ما اینی کار کدوم، باز مو ازو پرسان نی که امی کار واقعی تو کده، یعنی از تو استه، امی جایداد از تو استه؟ اگر نیه، خو باز ما هیچ کار نمی‌تونم برت. ها، اگر از تو استه، یعنی کار کده، غلط کار کده، سزا ملاو شنه، خوب کار کده، باید تو جزا ملاو، باید برد شنی یا خوشی ملاو شنه تو. خب، به هر حال از اینکه بریسټر صاحب وقت کم است، همی رقم ناظرین محترم، امروز خوب گفتگو شد. مو امید مونم که شما مستفید شده باشین. بسیار مهربانی شم که قد از مو کمک و یاری کدین و امشب برنامه از مو رم د ذوق و شوق، د دلگرمی توخ کدین، گوش کدین. ما امید مونم که از امروزنه برنامه شما مستفید شده باشین. اظهار تشکر مونم از او ناظرین خو که مو ره ایمیل کده، برای از مو خط رهی کده. چند نامی که پیش از ما استه: احمد رضا سید آباد، محمد یونس از ناصر آباد، فاطمه از ناصر آباد، علی از هزاره تاون مو ره ایمیل کده، دعاگو استه که برنامه از مو نورمندتر شونه، خوبتر شونه. بسیار مهربانی از اونا. همی رقم که دیگه دوستان برای از مو ایمیل کده، مو تفصیل ایمیل از اونا ره می‌خوانیم برای شم و ادرس که شما فیدبک داده می‌تونین، قد جلو از مو رابطه کده می‌تونین، mechidtv@hazaranation.com. اسپل کنم برای شم: mechidtv@hazaranation.com و همی رقم P.O. باکس نمبر از مو استه 348، GPO کوئٹه، پاکستان. بریسټر صاحب، امروزنه برنامه که استه تمام شده ریسته، وقت از مو ختم شده. آخری پیغام که شما داده باشین برای مردم از مو، برای ناظرین از مو که از حواله وکالت خو موگین، از حواله TV چینل از مو موگین، آخری پیغام شما می‌تونید که ناظرین از مو ره بگین. ما یک ریزه پیغام امی بدم که اگر می‌خوایم مو زندگی مو در پاکستان و اسپشلی د بلوچستان که پیش از مو پیشرفت یک بسیار مو محدود آپشنز داره. د منه ازو ما امی موم که تعلیم خو ره گی نکن. برای دیگه کارا شمو زندگی درین، برای کار کدو، پیسه کمای کدو زندگی درین، ولی تعلیم اگر ټایم شی رفت، بس دوباره نمایه. تعلیم خو مضبوط بگیرین، ډیگری خو بگیرین، انشاءالله یک نه یک جای شمو ضرور کار مایه که پیش از مو امی واحد راه است. اور ما بسیار خوش هم استم که امروز بسیاری استودنت از مو د کمپیټیټیو ایگزامز اونا اپیر شدن و پاس کدن. امو PCS یا CSS ایگزامز پاس کدن و دیگه درو تیاری کده ریه است. امی بسیار کلان گپ استه. دیگه میگم که تعلیم خو شمو ریگولر بیلین تا که کلان دیگری خود نگرفتین. خب ناظرین محترم، تعلیم خو را باید هر بچه از مو، دختر از مو پیش ببره تا که مو د یگو جای برسیم. اینا بود پیغام بریسٹر صاحب و از اینکه وقت تمام شده، شما اجازه میطلبیم. به امان خدا و وقت شما خوش. مچید TV. مچید TV.